السلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ اوهان کي ڀليڪار، مان آهيان فرح شاهه، سڀ کان پهريان هڪ نظر هيڊلائن تي. سيڪيورٽي فورسز جو هنگو واري علائقي ۾ آپريشن، انٽيليجنس بيسڊ آپريشن ۾ خارجي فتني جا 7 دهشتگرد مارجي ويا. I S P R موجب دهشتگردن سان وڙهندي پاڪ فوج جو 27 ورهين جو ڪئپٽن حمزه شهيد ٿي ويو. دهشتگردن مسجد ۾ پناهه ورتي، عبادتگاهه جو تقدس پامال ڪيو. دهشتگردي جي خاتمي لاء مهم پوري رفتار سان جاري رهندي، وزيراعظم شهباز شريف شهيد ڪئپٽن حمزه اڪرم کي خراج عقيدت پيش ڪندي چيو آهي ته قوم پنهنجي بهادر پٽن جي قربانين کي ڪڏهن به فراموش نه ڪندي، دهشتگردي جي خاتمي تائين خارجي فتني خلاف ڪارروايون جاري رهنديون. نواز ليگ اڳواڻ راڻا ثناء الله چيو آهي ته الٽي ڳڻپ وارا پاڻ به سڌا ٿي ويندا ۽ انهن جي ڳڻپ به سڌي ٿي ويندي. آزاد ڪشمير ۾ نواز ليگ کي ٻه ڏهائي اڪثريت لاء ڇهن سيٽن جي ضرورت آهي. ٻن ڏينهن کانپوء اليڪشن ۾ چار شينهن چونڊجي اسيمبلي پهچندا. ڪشمير جي علائقي باغ ۾ چونڊ مهم جلسي کي خطاب ڪندي راڻا ثناء الله چيو آهي ته ڪشمير پاڪستان جي شهرڳ آهي. پاڪستان ڪشمير کانسواء نامڪمل آهي. ڪشمير سان پاڪستان جي رشتي کي ڪا به طاقت ڪمزور نٿي ڪري سگهي، ايڪشن ڪميٽي ۾ اڪثر ماڻهو اسان جا ڀائر ۽ محب وطن آهن. ايران جي پرڏيهي وزير عباس عراقچي چيو آهي ته ايراني فوج پنهنجي صلاحيتن جو مظاهرو ڪيو، مسلمان متحد ٿين ته هر چئلينج جو مقابلو ڪري سگهجي ٿو. مسلم ملڪن لاء پنهنجي پيغام ۾ عباس عراقچي چيو آهي ته وقت اچي ويو آهي ته پنهنجي پاڻ تي اعتماد ۽ دارومدار رکون، حقيقي ڀائيچاري جو وقت اچي ويو آهي. ايراني صدر مسعود پزشڪيان چيو آهي ته ڪجهه ماڻهو چاهين ٿا ته اسان جنگ ڪيون، اسرائيل چاهي ٿو ته اسان هٿيار ڦٽا ڪرڻ تي مجبور ٿي وڃون پر اسان سرينڊر نه ڪنداسين. ايراني صدر جو وڌيڪ چوڻ آهي ته دٻاء ۽ ڌمڪيون ختم ٿي وڃن ته ڇڪتاڻ جو ڪارڻ نه رهندو، ڳالهين ذريعي ڪجهه پابندين ۾ نرمي ڪرائڻ ۾ ڪامياب رهيا آهيون. ڪراچيء ۾ پراسرار نموني فوت ٿيل نوجوان واپاري جي قبر ڪشائي، ميڊيڪل بورڊ سوسائٽي قبرستان ۾ قبر ڪشائي ڪري لاش جا نمونا ورتا، مقتول نوجوان جي والد پاران قبر ڪشائي جي ڪارروائي تي اطمينان جو اظهار. مقتول جي والد مير حسن جو چوڻ آهي ته پٽ جو ڪيس خراب ڪرڻ جي ڪوشش ڪئي پئي وڃي، دعا آهي ته پوسٽ مارٽم ۾ جيڪو ڪجهه ٿيو اهو ٻيهر نه ٿئي. خانپور شهر ۾ پاروٿو کاڌو کائڻ سبب نينگري سميت ٽي گهرڀاتي فوت، پورهيت گلزار قريشي جي گهر ۾ کاڌو کائڻ بعد ڀاتين جي حالت خراب، ٻارڙي گل زيب، سندس ڀيڻ مسڪان قريشي ۽ سندس سئوٽ محمد زين اسپتال ۾ دم ڏنو، پورهيت گلزار قريشي موجب رات جا پاروٿا چانور ۽ ڇولا کائڻ سبب سندس ڌيء، پٽ ۽ ڀائٽيو فوت ٿيا آهن.